خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىسى، ئىيى پارتىيىنىڭ رەئىسى مارال ئەكشەنەر ۋە ئەنقەرە شەھەر باشلىقى مەنسۇر ياۋاشنى نىشان قىلغان سۆزى ئۈچۈن تاشقى ئىشلار مىنىستىرلىقىغا چاقىرتىلدى. ئاكشەنەر خانىم ۋە ياۋاش ئەپەندى 1990-يىلى 5-ئاپرېلدىكى بارىن قىرغىنچىلىقىنى تەنقىد قىلىپ، ۋەقەدە ھاياتىدىن ئايرىلغانلارنى خاتىرىلىگەنىدى. خىتاينىڭ ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسى تىۋىتتېر ھېسابىدا مارال ئەكشەنەر خانىم ۋە مەنسۇر ئەپەندىنىڭ تىۋىتتېر ھېسابىنى تەگلەپ مۇنداق دېدى: خىتاي تەرەپ ھەرقانداق ئادەم ياكى كۈچنىڭ خىتاينىڭ ئىگىلىك ھوقۇقى ۋە زېمىن پۈتۈنلۈكىگە بولغان ھەرقانداق خىرىسىغا قەتئىي قارشى تۇرىدۇ ۋە ئۇنى قاتتىق ئەيىبلەيدۇ. خىتاي تەرەپ يوللۇق جاۋاب بېرىش ھوقۇقىنى ساقلاپ قالدى. ئىيى پارتىيە ئەنقەرەدە تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ تىۋىتتېر ھېسابىدىن مارال ئەكشەنەر خانىمنى نىشان قىلغان تىۋىتتېرغا جاۋاب قايتۇردى ۋە قۇرۇق گەپنى قويۇپ، ئالدى بىلەن ئۇيغۇرلارغا قىلغان قىرغىنچىلىقنى توختات، دېدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى نېد پرايس ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن 2022-يىللىق بېيجىڭ قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىگە قانداق قاتنىشىش توغرىسىدا سۆھبەتلىشىدىغانلىقىنى ۋە ئاخىرقى قارارنىڭ بۇ يىغىنلارغا ئاساسەن چىقىرىلىدىغانلىقىنى ئېيتتى. ئىجتىمائىي تاراتقۇلاردا ۋاشىنگتوننى بېيجىڭنىڭ كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبىدىن خىتايدىكى مۇسابىقىنى بايقۇت قىلىش چاقىرىقى كۈچەيمەكتە. باياناتچى ۋاشىنگتوننىڭ بېيجىڭنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە، بولۇپمۇ ئۇيغۇرلارغا تۇتقان مۇئامىلىسىگە بولغان ئەندىشىسىنى قايتا تەكىتلىدى. بىر مۇخبىر ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى بىلەن 2022-يىللىق قىشلىق ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنى بايقۇت قىلىش توغرىسىدا سۆھبەت ئۆتكۈزگەن-ئۆتكۈزمىگەنلىكىنى سورىغاندا، باياناتچى جاۋاب بېرىپ مۇنداق دېدى: بۇ، ئەلۋەتتە، بىز مۇزاكىرە قىلماقچى بولغان ئىش. بۇ پەقەت بىزنىڭ مەنپەئەتىمىزگە پايدىلىق بولۇپ قالماستىن، بىزنىڭ ئىتتىپاقداشلىرىمىز ۋە شېرىكلىرىمىزنىڭمۇ مەنپەئەتىگە پايدىلىق. تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىدە خىتاي ئەلچىخانىسىنىڭ ئىجتىمائىي ئالاقە ھېسابىدا تۈرك سىياسىيونلىرىغا ھۇجۇم قىلغانلىقىغا نارازىلىق بىلدۈرۈلدى. ئىيى پارتىيە گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن رەئىسى لۇتفۇ تۇركان ۋە ئادالەت ۋە تەرەققىيات پارتىيە گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن رەئىسى مۇستافا ئېلىتاش خىتاي باش ئەلچىخانىسىغا نارازىلىق بىلدۈرۈپ مۇنداق دېدى: بۇ دىپلوماتىك قائىدىلەردىن ھالقىپ، دىپلوماتىك ھۆرمەتنى پۈتۈنلەي نەزەردىن ساقىت قىلىدىغان ھەرىكەت. قوبۇل قىلغىلى بولمايدۇ. جۇمھۇرىيەت خەلق پارتىيەسى گۇرۇپپىسىنىڭ مۇئاۋىن رەئىسى ئەنگىن ئالتاي خىتاي باش ئەلچىسىنىڭ ھەددىنى بىلىشى كېرەكلىكىنى تەكىتلەپ، ئەگەر تۈركىيە ھۆكۈمىتى ئىيى پارتىيە رەئىسى مەرال ئاكشەنەر خانىمغا ۋە ئەنقەرە شەھەر باشلىقى مەنسۇر ياۋاشقا ساۋاق بەرمەكچى بولغان خىتاي باش ئەلچىسىنى قۇلىقىدىن تۇتۇپ، چېگرىدىن قوغلاپ چىقارمىسا، لەنەت بولسۇن، دېدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى ئىرقىي قىرغىنچىلىقى دۇنيا مىقياسىدا ئەيىبلەشكە ئۇچراۋاتقاندا، ياۋروپادىكى لىتۋا جۇمھۇرىيىتىمۇ ئۆزلىرىنىڭ بۇ ھەقتىكى رېئاللىققا قاراپ چىقىش ئۈچۈن بىر قېتىملىق گۇۋاھلىق بېرىش يىغىنى ئاچماقچى بولۇۋاتقانلىقىنى بىلدۈردى. بالتىك خەۋەرلىرى تورىنىڭ 6-ئاپرېلدىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، غەرب دۇنياسىدىكى خىتاي ھۆكۈمىتىنى ئەيىبلەش دولقۇنىغا ئاۋاز قوشۇش ھەمدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قىرغىنچىلىقنىڭ ئالدىنى ئېلىش ئەھدىنامىسىگە ئەمەل قىلىش يۈزىسىدىن لىتۋا پارلامېنتى بۇ يىغىننى ئورۇنلاشتۇرغان. لىتۋا پارلامېنتىنىڭ ئەزاسى دوۋىلې شاكالىنا مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بەرگەندە يۇقىرىقى سۆزلەرنى قىلغان ھەمدە خىتاي ھۆكۈمىتىنىڭ بىر پۈتۈن مىللەتنى يوق قىلىۋېتىشكە ئۇرۇنۇشتەك بۇنداق قىلمىشى بىزنى قاتتىق چۆچۈتتى، دېگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، خىتاي ھۆكۈمىتى يېقىندا شاكالىنا خانىمنى ئېمبارگو قويۇلىدىغان چەت ئەللىكلەر تىزىملىكىگە قوشقان ھەمدە ئۇنىڭغا تولىمۇ كەسكىن ئىبارىلىك مەكتۇپ ئەۋەتكەن. مەلۇم بولۇشىچە، بۇ قېتىمقى گۇۋاھلىق بېرىش يىغىنى 22-ئاپرېلدا ئېچىلىدىغان بولۇپ، بۇنىڭدا خەلقئارا مۇتەخەسسىسلەر ۋە لاگېر شاھىتلىرى گۇۋاھلىق بېرىدىكەن. گېرمانىيەدە نەشردىن چىقىدىغان دۇنيا گېزىتى 4-ئاپرېل ياۋروپا ئىتتىپاقى ئادالەتسىز رىقابەتكە قارشى جەڭ ئېلان قىلدى ناملىق بىر ماقالە ئېلان قىلدى. ماقالىدە ئىلگىرى سۈرۈلۈشىچە، ياۋروپا ئىتتىپاقى چارشەنبە كۈنى چاقىرىلغان G7، يەنى ئامېرىكا، ئەنگلىيە، گېرمانىيە، فرانسىيە، ئىتالىيە، ياپونىيە ۋە كانادادىن ئىبارەت تەرەققىي قىلغان يەتتە دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن كېيىن بايانات ئېلان قىلىپ، خىتاي بىلەن ياۋروپا ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى ئادالەتسىز رىقابەتكە خاتىمە بېرىدىغان يېڭى بىر قانۇن لايىھەسىنى ماقۇللايدىغانلىقىنى جاكارلىدى. مەزكۇر قانۇن لايىھەسىنى ياۋروپا ئىتتىپاقى ئىقتىسادىي رىقابەت كومىتېتىنىڭ رەئىسى مارگرېتې ۋېستاگېر بىلەن ياۋروپا ئىتتىپاقى سانائەت ئىشلىرى كومىتېتىنىڭ كومىسسارى تيېررى برېتون ئالدىنقى يىلى 6-ئايدا ھازىرلىغان. بۇ قانۇن لايىھەسى ئاساسىي جەھەتتىن پۈتكەن بولۇپ، بۇ يىلنىڭ ئىككىنچى پەسلىدە پارلامېنتنىڭ قارارىغا سۇنۇلىدىكەن. قانۇن لايىھەسىدە خىتاينىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان ئىقتىسادىي ھەمكارلىقىدا ھازىرغا قەدەر ھەل قىلىنمىغان، خىتاي ئىزچىل سادىر قىلىپ كېلىۋاتقان ئادالەتسىز رىقابەتكە ۋە ئۇنىڭ ئىقتىسادىي تاجاۋۇزىغا تاقابىل تۇرۇش ئىلگىرى سۈرۈلگەن.